اڳے وی ݙیوݨا ہے۔ او وی وستی کوں ݙے چھوڑے۔ منگے گزرے۔ ایڈوانس فرمائش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ریکارڈنگ کر یار۔ آپ دی بارگاہ وچ۔ ڈاکٹر صاحب نال۔ ایویں ݙو شعر روہی دے حوالے نال۔ جیو۔ کیا تھیا جو رات کوں فجریں دا تارا مر ڳیا۔ آہا۔ کیا تھیا جو رات کوں فجریں دا تارا مر ڳیا۔ واہ واہ۔ اے تاں ہے جو ہوں سواں صابر اندھارا۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ کیا مطلب ہے، واہ واہ۔ کیا تھیا جو رات کوں فجریں دا تارا مر ڳیا۔ واہ۔ اے تاں ہے جو ہوں سواں صابر اندھارا مر ڳیا۔ کیا کہنے ہیں، سبحان اللہ۔ اور کھا ڳیاں راخس بلائیں ہاکڑے دی حور کوں۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ کیا لفظیں دی بݨت ہے مرشد۔ واہ واہ۔ کھا ڳیاں راخس بلائیں ہاکڑے دی حور کوں۔ ہائے ہائے۔ نانگ جیندے رہ ڳئے پتݨ منارا۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ کیا بات۔ تھیا جو رات کوں فجریں دا تارا مر ڳیا۔ اے تاں ہے جو ہوں سواں صابر اندھارا مر ڳیا۔ واہ واہ، واہ واہ۔ اور کھا ڳیاں راخس بلائیں ہاکڑے دی حور کوں۔ نانگ جیندے رہ ڳئے پتݨ منارا۔ ہائے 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 ہائے۔ واہ۔ غزل دے ݙو شعر کہ جیو۔ تیکوں مل تے وی مونجھ نہیں ویندی۔ آہا۔ تیکوں مل تے وی مونجھ نہیں ویندی۔ واہ۔ توں نکھڑدیں تاں حوصلے حوصلے ویندن۔ آہا۔ واہ واہ واہ۔ اور اپݨا احسان میں توں واپس گھن۔ آہا۔ اپݨا احسان میں توں واپس گھن۔ چٹے دامن تے دانگ پئے۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ اپݨا احسان میں توں واپس گھن۔ چٹے دامن تے داغ۔ چٹے دامن تے دانگ پئے ویندن۔ آہا۔ اور جلدی پورھیا قبول کر میݙا۔ ہائے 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 ہائے۔ کیا شعر ہے۔ کیا شعر ہے مرشد، میری پسند دا شعر ہے۔ واہ مرشد، واہ واہ۔ جلدی پورھیا قبول کر میݙا۔ میݙے سجدے دے سر لتھے ویندن۔ واہ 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 واہ۔ واہ واہ واہ۔ ݙو شعر ٻئے کہ محبت کربلا ہووے۔ واہ واہ۔ جتھاں کوفہ انا ہووے۔ واہ واہ۔ محبت۔ محبت کربلا ہووے۔ واہ۔ جتھاں کوفہ انا ہووے۔ اتھاں ڳل نال ٻاہیں دا کیویں نہ فاصلہ ہووے۔ واہ واہ۔ اور قابل توجہ شعر کہ میکوں پلکیں دی وستی وچ اوندا کوئی خواب نہیں ٹکریا۔ واہ واہ۔ میکوں پلکیں دی وستی وچ۔ میکوں پلکیں دی وستی وچ اوندا کوئی خواب نہیں ٹکریا۔ ایویں لڳدے جیویں کوئی مسافر مر ڳیا ہووے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، کیا شعر ہے۔ واہ واہ، مرشد شعر ول پڑھسو جو۔ بہت اچھے، بہت اچھے۔ محبت کربلا ہووے۔ آہا۔ جتھاں کوفہ انا ہووے۔ ہائے ہائے۔ اتھاں ڳل نال ٻاہیں دا کیویں نہ فاصلہ ہووے۔ آہا۔ میکوں پلکیں دی وستی وچ اوندا کوئی خواب نہیں ٹکریا۔ آہا۔ ایویں لڳدے جیویں کوئی مسافر مر ڳیا۔ ہائے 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 ہائے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ شعر ٻئے کہ اڄاں مندری نہ ڳالھ رہ ڳئی اے۔ آہا۔ واہ۔ اڄاں مندری نہ ڳالھ رہ ڳئی اے۔ مونجھ انڳلیں دے نال رہ ڳئی اے۔ آہا۔ مونجھ مومل ادھار گھن آیاں۔ آہا۔ تیݙے مونڈھے دی شال رہ ڳئی۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ کیا نواں پن ہے یار شعراں اچ۔ کیا کہنے۔ شعر ٻئے کہ یار شیشے دے پار ڳئے ہاسے۔ آہا۔ یار شیشے دے پار ڳئے ہاسے۔ واہ واہ۔ نال اکھیں قطار ڳئے ہاسے۔ ہائے ہائے۔ تیکوں ہارݨ وی ہک قیامت ہئی۔ آہا۔ تیکوں ہارݨ وی ہک قیامت ہئی۔ اے قیامت گزار ڳئے۔ او قیامت وی ہار ڳئے ہاسے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ تیݙی وستی دی مونجھ نہیں ویندی۔ آہا۔ تیݙی وستی دی مونجھ نہیں ویندی۔ واہ واہ۔ شاید کوئی شے وسار ڳئے ہوسے۔ واہ واہ، واہ واہ۔ تیݙی وستی دی مونجھ نہیں ویندی۔ شاید کوئی شے۔ شاید کوئی شے وسار ڳئے ہاسے۔ واہ واہ۔ کیا کہنے۔ ساکوں ساݙی کتھوں خبر تاں ݙے۔ ساݙی ساکوں کتھوں خبر تاں ݙے۔ تیݙے رلے دا یار۔ تیݙے رلے دا۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے ݙو شعر کہ ہک ݙو خوابیں دے ستر گھنݨے ہن۔ آہا۔ واہ واہ۔ ہک ݙو خوابیں دے ستر گھنݨے ہن۔ اساں نندریں دے شہر ڳئے ہاسے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ہک ݙو خوابیں دے سطر گھنݨے۔ کیا شعر ہے مرشد، واہ، واہ۔ اساں نندریں دے شہر ڳئے ہاسے۔ متاں پچھوں ولا کوئی سݙ مارے۔ ہنجوں اساں ٹھہر ڳئے ہاسے۔ واہ، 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 واہ۔ شعر کہ ودے ہیں اساں وا جھلوڑے ولھیٹی۔ ودے ہیں اساں وا جھلوڑے ولھیٹی۔ اساں توں نہ پچھ جو کنل کتھ ڳئے ہیں۔ اوندے رلے ہک وار ڳئے ہاسے اساں۔ ولا کوئی پتہ نہیں جو ول کتھ ڳئے ہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ ݙو شعر کہ اساں ہیں شیشہ مزاج بندے۔ اساں ہیں شیشہ مزاج بندے۔ اساں جے کچ ہیں تاں کچ پئے ہیں۔ خوشی جے ملدی تاں مر پووں ہا۔ اداس تھئے ہیں تاں بچ پئے ہیں۔ واہ، واہ، واہ۔ مرشد، ول پڑھسو اے شعر۔ وہی شعر ول پڑھسو۔ کیا کہنے، واہ، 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 واہ۔ اساں ہیں شیشہ مزاج بندے۔ اساں جے کچ ہیں تاں کچ پئے ہیں۔ خوشی جے ملدی تاں مر پووں ہا۔ ہائے، ہائے، ہائے۔ اداس تھئے ہیں تاں بچ پئے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ کیا شعر ہے۔ ݙو شعر ٻئے کہ چپ دا روزہ لہا کے ݙیہدے ہیں۔ پہلی واری الا کے ݙیہدے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ چپ دا روزہ لہا کے ݙیہدے ہیں۔ پہلی واری۔ پہلی واری الا کے ݙیہدے ہیں۔ کیویں پیریں تے درب نکل آندن۔ اوندے رستے تے آ کے ݙیہدے ہیں۔ ہائے، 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 ہائے۔ یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ آخری غزل دے کجھ شعر۔ آخری کہنا سݨ سݨ۔ آخری۔ رل ڳئیں دا جان توں نوحہ نہ تھی۔ ہاں، رل ڳئیں دا جان۔ تمام اہل دانش واسطے کہ رل ڳئیں دا جان توں نوحہ نہ تھی۔ توں میݙے کیتے ایویں مونجھا نہ تھی۔ رل ڳئیں دا جان توں نوحہ نہ تھی۔ توں میݙے کیتے ایویں مونجھا نہ تھی۔ اور توں نہ کر محسوس لہجے دی تھکن۔ توں نہ کر محسوس لہجے دی تھکن۔ دیر تئیں بس توں میݙا قصہ نہ تھی۔ واہ، واہ۔ اور توں میݙیاں کجھ تاں نشانیاں سانبھ رکھ۔ توں میݙیاں کجھ تاں نشانیاں سانبھ رکھ۔ ول سنڄاݨݨ وچ میکوں اوکھا نہ تھی۔ واہ، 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 واہ۔ اور چا ڳیا ہے وت کوئی چہرہ میݙا۔ کیا مصرع ہے۔ چا ڳیا ہے وت کوئی چہرہ میݙا۔ توں میݙے ہتھیں دا ہݨ شیشہ نہ تھی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ اور میں متاں ساہ دے سراب وچ رل ونڄاں۔ واہ۔ میں متاں ساہ دے سراب وچ رل ونڄاں۔ توں میݙے سینے دے وچ سہرا نہ تھی۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ اور تھک پیاں پلکیں اتے چا تے تیکوں۔ واہ۔ تھک پیاں پلکیں اتے چا تے تیکوں۔ غم اوندا توں ایتلا بارا نہ تھی۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ تھک پیاں پلکیں اتے چا تے تیکوں۔ غم اوندا۔ غم اوندا توں ایتلا بارا نہ تھی۔ اور وت میکوں اخلاق پیریں ٹور تے۔ ہمسفر ہݨ ریت دا دریا نہ تھی۔ واہ، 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 واہ۔ رل ڳئیں دا جان توں نوحہ نہ تھی۔ واہ، واہ۔ توں میݙے کیتے ایویں مونجھا نہ تھی۔ واہ، واہ۔ او سئیں، او شعر سݨاؤ۔ سینے تے۔ وستی کوئی نہ چھوڑیا۔ بس اے ڈھیر ہے سئیں۔ اور کلام اتنا سوہݨا ہے، دل آہدے سارا سݨی جائے۔ تساں ہک ہک تاں سݨاؤ ساکوں۔ توݨیں سینے تے سل چاتی ودے ہیں۔ واہ۔ توݨیں سینے تے سل چاتی ودے ہیں۔ اوندے تھوݙیں دی کھل چاتی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوندی مرضی ایکوں جیویں ہنڈھاوے۔ اوندی مرضی ایکوں جیویں ہنڈھاوے۔ ہنڈھاوے۔ اساں تلی تے دل چاتی ودے۔ واہ، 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 واہ۔ پورے شعر سݨے، سݨے سارے۔ واہ، واہ۔ اوندے پیریں تلے مخمل وچھیسوں۔ اوندے پیریں تلے مخمل وچھیسوں۔ ہائے، ہائے۔ اساں کپڑے دی مل مل چاتی ودے۔ واہ، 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 واہ۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں۔ کیا مصرع ہے، واہ، واہ۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں۔ اوندے چہرے دا تل چاتی ودے۔ ہائے، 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 ہائے۔ مرشد، ول پڑھسو شعر۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں۔ کیا بات ہے۔ اوندے چہرے دا تل چاتی ودے ہیں۔ قابل توجہ شعر کہ اڄاں مومل تیݙے ونگیں ٻدھے ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ واہ۔ اڄاں مومل تیݙے ونگیں کوں دیر اے۔ بجلی دا بل چاتی ودے ہیں۔ ہائے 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 ہائے۔ مہربانی سائیں۔ سویرے جمعہ 5 بجے۔